هر سمر اگدوی تخوزیگا لار که هر سمر اگدوی تخوزیگا اغا کس پڑاو ترسی چکینی نا گرانو پختنو دارک تنظر اللہ بابو جی پروڈکشن بغداد مردان یوزل بیا طولو منوانو خاص کر مسافرو تا زمین ڈک سلامو نا پیش کئی چه پہرزے کے خوشالو سے گرزو اس مزے کوا دا زبردست او کامیاب البم نپس دا بابو جی پروڈکشن لطرفا دا ڈبل اے سی ڈی او دا ترنگ سی ڈی نشتراباد پی خورنا دیزل لے بیا پا چلے نرشتیا دا سشی چلنگ او چلنج اخر ورکے چالا دیزل لے ملا بسا سی بیسا میدان تا در شغوم زکا ہوئی کنا زما پا مخ کی رکیبان ستیگ میرا خکلی نشی زما پا مخ کی رکیبان ستیگ میرا خکلی نشی دا کل کل چے آنو سکے اولاندکو البم نمبر تلسم چنو میں دے اوائے کنا دے لوڈ شڈنگ پیش منیا سنو میں دے دا ہما منیا نا چوہ پلاسا یو زل بے ہوایا یو ترنگ والا ورکا سنو میں دے دا ہما منیا نا آئی توریا دا خوبا منے کنا دا خوبا منے کنا دا خوبا منے کنا Come on.